اللرین آغریماسین. تئز-تئز اوخویام ها. اهل مجلس غم عباسیدن اولدو بی‌تاب. آغلاماق یوردو، اوتوردو هامیسی دیده پرآب. ناگهان باب حرمخانه اولوب ده گل‌باب. بیر-بیره بو سخنی ائتدیلر اظهار و علن. یاسلیلار جمعیدی بوردا، گؤره‌سن کیمدی گلن؟ هامی باخدی، گؤردو خانواده، هامی بوردا جمعدی. بو کیمدی هله بو قاپینی دؤیدو؟ اؤزونو فیزه یئتیردی قاپییا فوری او دم. دئدی: «کیمسن، نه سؤزون وار؟» دئدی: «من بیر عربم. بو ائوین صاحیبینی یوللا، سؤزوم وار دئیه‌رم.» دئدی: «ائو صاحیبینی گؤزله‌مه، دئ حاجتینی. من کنیزم، یئتیریم ائوده سنین صحبتینی.» به به. دئدی: «بو صاحب خانه شرف اهل سخا، هر ایلین خرجینی ایلده منه ائیلیردی عطا. کئچن ایل عذروم اولوب گلمه‌میشم بو قاپییا. آمما گلمیشم ایندی امید ایله او ارزنده صفات. لطف ائدیب خرج دو ساله ائده حقیمده برات.» فضه بیر سؤز دئمه‌دی، گلدی ائوه اشک‌فشان. گؤردو مبهوت هامینی، وار نه دینن، نه دانیشان. ننه‌سی آلدی خبر، اوغلومو کیمدی سوروشان؟ باشینی سالدی آشاغی، سؤزو کشف ائیله‌مه‌دی. آغلاماق مانع اولوب مطلبی روشن دئمه‌دی. آی آمان، آی آمان. به، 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 به. گینه تکرار ائدیب اولکی سؤزو ام بنین. فضه گؤردو دئمه‌سه ائیله‌یه‌جک داد و انین. بیر عربدی دئدی، آغلاتدی منی، گؤرجک همین. منتظردور آغام عباس ائده حقیمده کرم. سالاجاقسیز یولا ایندی نئجه، من بیلمه‌ییرم. دئدی: «فضه، بو قدر آغلاما، یاندیرما منی. پوزما اشک تر ایله بو پوزولان انجمنی.» بو سطیر سیزینکیدیر یا. «قویمارام خوار اولا عباسین آدی ایله گلنی. های. های، ائویز آباد، ائویز آباد، ائویز آباد.» دئمیریک بیز، دئمه‌ریک بیز اؤلوب عباس اونا شرمنده اولام. سایلی اهل کرملر سالار عزتله یولا. ائشیدنلر بو سؤزو ناله‌سینی ائتدی بلند. دئدیلر: «ائیله‌ریک عباس قوناغین خرسند.» بیری گوشواره‌نی وئریبدی، بیریسی بازوبند. فوری بیر قدری فراهم اولوب اشیای طلا. دئدیلر: «فضه آپار، وئر عربی ائیله رضا.» دئسه گر آزدی، قولاق آسین، بو ایکی جمله‌یه بتر آغلایاجاقسین ان‌شاءالله. دئسه‌لر، دئسه گر آزدی، سیله معذرت ایسته، یولا سال. عربه فضه او اشیانی یئتیردی فی‌الحال. آلدی، باخدی، دالی قایتاردی، بئله ائتدی مقال. به، به، به. تحفه اؤز ارزنده‌دیر، آز-چوخلوغونون یوخدور سؤزو. بابا، صاحب خانه‌یه وئر، قوی منه لطف ائتسین اؤزو. ائله فیکیر ائیله‌مه‌یین، تحفه‌دیر منظور و نظر. صاحب خانه قاپییا گلمه‌سه اصلا اگر. سیزدن هیهات، آللاه منزله وئرسین نه قدر. مفتخر ائتسه منی، درک ائله‌سن محضرینی. وئردیگین فخر ایله آللاه، اؤپرم اللرینی. عربین مطلبینی فضه آلیبدی نظره، الده اشیای طلا منزله گلدی خبره. دئدی جریانیم خانیملار ییغیشیب پشت دره. دئدیلر: کیمدیر بو ائو صاحیبی، ای پاک روان؟ یا نشانین دئ و یا کی آدینی ائیله بیان. دئدی: آدین منه بیلدیرمه‌ییب اول مرد خدا. به، به، به. بویوروب بخشش و انفاق گرک. دالین دئیین، ای سیز، نه اولار، گیزلی نه اولار؟ ولی بیر شخص مشخص دئییر، فرخنده اللقا. جالب اخلاقی، گؤزل صورتی، خوش صحبتی وار. هم اوزون قوللاری واردی، هم اوجا قامتی وار. چوخدان ایدی. چوخدان ایدی بو شعر قالایدی منیم جیبیمده، دفتریمده. باشدا هوس ائله‌دیم اوخویام بو گونلری. عربی، جالب اخلاقی، گؤزل صورتی، خوش صحبتی وار، هم اوزون قوللاری واردی، هم اوجا قامتی وار. قورتاردیم ها. عربین گتدی سؤزو ام بنینه هیجان، سیخیلیب روحی اوغول وای دئدی بیردن اوجادان. یوزونو توتدو سونرا زینبه قیلدی بیان: سن علاج ائیله، منیم کی اوره‌ییم یاندی بالا. سال یولا بو عربی تئز قاپیدا قویما قالار بالا. اوره‌ییم یاندی بالا. آی عوض‌آباد، به، به، به. مرحوم انورین روحو شاد اولسون. گلدیم بورادا دا اوستاد منزوی‌دن اوخویام اوچ-دؤرد جمله سیزه. سایل دئدی: کئچن ایل لطف مفضلیندن وئردی آغام عطایا دست مجللیندن. سرمایه‌م آشدی، داشدی، ایش دؤندو اولیندن. قربان یوللام ایندی گلسین اؤپوم الیندن. آه، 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 آه. بیردن دئدی: کنیزلر، ای وای آقا ابوالفضل. ام‌البنین توتولدو قلب مکدریندن، آلدی قوجاغا اوغلون، هئی اؤپدو گؤزلریندن. نئینه‌سین؟ بو ابوالفضل ایسته‌ییر. اوغول ننه‌سی نه جور یولا سالسین بالاسینین قاپیسینا گلن؟ فوری ابوالفضلین اوغلونو آلدی قوجاغینا. آلدی قوجاغا اوغلون، هئی اؤپدو گؤزلریندن. بیر باخ دئدی بو طفله، اعضای پیکریندن، عباسا بنزر اولسا، اؤپ خیردا اللریندن. قورتاردی. آی، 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 آی. بو ایکی دنه زبان حالی چوخ دئمیشم سیزه. آند اولا ابوالفضلین اؤز جانینا. نئچه دفعه کربلا قسمتیم اولوب، ابوالفضل آغانین قبرینین باشینا دولاناندا دئمیشم. نئچه دفعه ده مدینه‌یه گئتمیشم. بقیعده خانیم ام‌البنینین اؤزونو اوخوموشام. بئش دنه قبری دوزلدردی. نه جور قبر؟ آخی بئله بعضی سؤز چوخ ساده، روان. ائله من دئدیم، سن ده ائشیتدین. اولان نه جور قبری؟ توپراغی بیر آز جمع ائله‌یدی اؤز نظرینده، اوستونه بیر بالاجا داش قویدو، دئیدی: «بو اونومون قبری.» بیر دنه ده بالاجا بیر توپراغی جمع ائله‌یدی، اوستونه بیر داش قویدو: «بو فضلیمین قبری، بو جعفریمین قبری.» بیرینی ده دوزلدیدی: «بو دا ابوالفضلیمین قبری.» بلی، وسطده بیر آز، به قول اؤز دیلیمیزده، بیر آز توپراغینا زحمت چکیدی، بیر بؤیوک قبری دوزلدیدی. اوندان دئیدی: «بو دا حسینیمین قبریدیر.» اوندان بویورایدی: «بالالاریم، سیز آغلامارام. سیزینله اؤز واردی. آغلارام ننه‌سیز حسینیمه. آی، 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 آی. آی بالالار، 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 بالالار.» هر نه‌دن هر نه‌دن اؤلمه گوناهدیر منیم مأیوس اوغول. حسین، یوم قتلینده سنین اولمادیم افسوس اوغول، کی عاشورا گونو کربلادا اولمادیم، آی بالا. قوشولام دایره‌ی غمده اوغولسوزلار، وای، منه ده قمچی ده‌یه، خدمت ائدم قیزلار، وای بالا. ائویز آباد، ائویز آباد. به، به، به. به، به. انگار پر شکسته هایاندا سیخیلمیسان. انگار پر شکسته هایاندا سیخیلمیسان. قولسوز ننه‌ی سن اوجا یئردن ییخیلمیسان، بالا. ابوالفضل، قبرین دئییرلر خیردادی، یانان ملالووه فیکیر ائیله‌یم، سبب نه اولوبدی بو حالووه؟ ابوالفضل عاشیقلری، التماس دعا، اوخشاردی، آغلاردی، بویوراردی: «بالا، ایندی بیلیم نییه قبرین خیردادی. گویا او قدری کی بیچیلیب قامتین سنین، چوخ دوغرانیب بالا، کیچیلیب قامتین سنین، آی بالا.» السلام علی العباس. السلام.